ليس مشكل سياسي. المشكل في الجزائر أولا وقبل كل شيء مشكل هوية، سي ان بروبليم ايدونتيتير. عبالكم نقول لكم حاجة بالك جو في شوكي لي زالجيريان يتشوكاو، عبالك بلي كنو سوم لو سول بي او موند كي نا با ريغلي سون بروبليم ايدونتيتير. اليوم 52 سنة بعد الاستقلال الجزائريين ما على بالهمش شكون يكونوا، كي صومنو اون طونك الجيريا، هذا هو السؤال المطروح. حنا شعب بدون دستور، ما عندناش كواغت في التاريخ، هايمين، نو سوم دي كلانديستان دو ليستوار، نو سوم دي ريسكيور دو ليستوار. يعني تأسيس الدولة الجزائرية الحقيقية اللي عمرها ما تأسست، ما كانش حنا عندنا دولة جزائرية حقيقية من الأبد، ماشي اليوم برك، عمرها ما كانت. هذه شبه دولة، يعني ناس جات باسم الدهنية تاع الثورية قال لك حنا حررناكم، أنتم ملك تاعنا. لكن أريد أن أسألك سؤال، متى تأسست دولة الجزائر؟ ومن أسس دولة الجزائر؟ من أسس الجزائر؟ فرنسا. فلماذا لا تقول؟ لا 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 لا، دولة الجزائر تعود إلى نوميديا منذ عهود قابرة. لا لا يا سيدي، لم يكن هناك دولة اسمها الجزائر. وهل إلى نوميديا؟ لا، نوميديا أونسيان تعود إلى عهود غابرة يا سيدي الكريم. دولة ولكن أسألك سؤال، من كان في الجزائر قبل أن أتت فرنسا؟ سي بور دير كو لالجيري لا فرانس نو لا با كولونيزي، إل لا فيت، إل لا فوندي، إل نيكزيستي با افون. Cette terre n'était qu'une terre colonisée par tout le monde. Colonisée par les Romains, colonisée par les Arabes, colonisée par les Turcs. Et c'était rien. C'était un désert. La France a fait l'Algérie. Elle a même donné son nom. Quand l'Algérie, quand la France arrive en Algérie, l'Algérie est un pays qui n'existe pas. Parce que la France va créer l'Algérie. La France va donner le nom d'Algérie. Hein, et la France va donner ses frontières à l'Algérie. La France va unifier des populations qui étaient absolument disparates, qui n'avaient pas de destin commun. La France va créer les routes, va créer les hôpitaux, va créer les ports, va créer les ponts, va créer les écoles, va créer tout ce qui existe. الجزائر هذه مدينة، مدينة الجزائر فقط. من الذي عمل هذا هذا الشكل وسماها الجزائر؟ الاستعمار. أنه الجزائر عندما بعد الحرب العالمية الثانية كانت تحت الاستعمار الفرنسي، الاستخراب الفرنسي، لكن هي أيضا نفسها وقعت تحت الاحتلال الألماني، وتدخلت بريطانيا وأمريكا وروسيا لهزيمة الألمان، وفعلا هزم الألمان، لكن بعد ذلك أصبح الجميع يطالبون به نصيبهم من الحرب العالمية ونصيبهم من النفوذ. ولأنهم حرروا فرنسا وشاركوا في بناء جمهوريتها الخامسة، اضطرت فرنسا أنها تقسم الجوائز ليس من فرنسا، وإنما قسمتها من مستعمراتها القديمة، وأعطت لروسيا سوق السلاح وتدريب الجيش الجزائري، ولفرنسا الثروات وإدارة الشأن الجزائري، ولأمريكا وبريطانيا البترول والنفط لأنه هو المطلوب الحيوي أو المطلوب الاستراتيجي عندهم. بس أنتم ضيعتونا رمضان العمامرة، سي آي إيه أمريكي ولا فرنسي؟ نعم. ولا روسي ولا رجل وطني جزائري حبوب لازم تسمعوا له؟ طيب، هو رجل أمريكا. باك لو غاز دو فرانس فول لو غاز الجزائريان سي تو، هذا ما كان تقول به. فوالا فوالا، شفتوا الخاوه ولا لا؟ صحيتوا، بارك الله فيكم، ميرسي. فوالا الخاوه، بغيت باللي تشوفوا واش راه كاين هنايا في فرنسا. يعني هذه الشركه الفرنسيه غاز دو فرانس عندها 65% تاع الغاز طبيعي في ولايه اضرار حتى 2043،
وهذه الشعب الجزائري ما يقبلهاش، ما نقبلوش بلي هذه الشركه فرنسيه اللي اسمها اتجي اليوم واسم تاعها يسموه غاز دو فرانس، شركه فرنسيه اللي عندها الغاز الطبيعي تاع الجزائريين اللي ماتوا عليها، هذه البلاد اللي ماتوا عليها مليون الشهيد. ما نقبلوش باللي هذه الشركه الفرنسيه تستعمر الجزائر مع 65% تاع الغاز الطبيعي تاع ولايه الأضرار حتى 2043. الثورة عظيمة واللي الثورة اللي نجت مليون ونص شهيد، هاي اللي كونكور أنكور حاجة اللي ما نقبلهاش. كيف؟ ما كاش مليون ونص شهيد. كيف ما كاش مليون؟ على بالي راني رايح نجرح، على بالي راني رايح نجرح، وقالوا لي يا ودي معليش، ما ديناش لانديبوندونس 5 جويي، ديناها 3 جويي. يعني ما كاش مليون ونص شهيد؟ تشكك في الرقم هذا؟ إيه. يا سي نور الدين راك تنسب في كل المسلمات اللي بنى عليها الوعي تاع شباب كامل. ايه با يليق وصل الوقت وين نشوفوا الحقيقه. هل مثلا شحال عندنا من بعد الاستقلال؟ 60 سنه معليش. هل الوزير تاع المجاهدين ينجم يمد لنا الرقم الصحيح؟ تاع الشهداء؟ ايه. لا راجل يمدهم. ومنين جابوا مليون ونص؟ منين؟ مليون ونص مليون شهيد. منين ونص؟ باسكو جمال عبد الناصر في 62 قال الجزائر الثورة العظيمة تاع الجزائر مليون ونص شهيد، وبن بالله عاودها كي جا خرج من الحبس في اوروبا. على كل حال هذا تشكيك كبير في كاش واحد حسبهم؟ كاش واحد حسبهم؟ عندك الرقم انت؟ ما عنديش رقم، ولكن الذاكرة الشعبية والذاكرة التاريخية اسمح لي سينور الدين هنا لازم نعلق عليها. الذاكرة الشعبية والتاريخية المسلمات اللي تربينا عليها يقولوا انه عندنا مليون ونص مليون شهيد، وانا هنا في هذا المنبر من هذا المنبر سينور الدين ندعو يعني كل الباحثين والمختصين وحتى المسؤولين اذا كان عندهم ادلة اللي باش يثبتوا الرقم هذا واللي فندوا كلامك يتفضلوهم يجيبوا لك بالادلة باللي فيه مليون ونص شهيد. كحسبوهم هذو 62 تتحسب. L'histoire de l'Algérie est une histoire qui est fabriquée comme l'Algérie est un pays fabriqué. Une histoire qui est fabriquée depuis 1962. C'est une histoire construite autour d'un certain nombre de thèmes. Le premier thème, c'est celui de l'arabité de l'Algérie. Or, cette arabité n'existe pas. L'Algérie est un vieux monde berbère qui a été plus ou moins arabisé. Deuxième thème, c'est l'identité nationale algérienne. Or, l'Algérie n'existait pas, la France qui l'a créé. L'idée qui est mise en avant est celle d'une Algérie qui était composée de noyaux prénationaux. La ville de Tlemcen, la ville de Bougie. Ben non, Tlemcen comme Bougie n'ont jamais constitué des noyaux pré-algériens. Mmh. Pourquoi Bougie et Tlemcen n'ont-elles pas créé l'Algérie quand Fès et Marrakech créaient l'Empire marocain? Voilà. À l'ouest et à l'est, il y avait deux entités politiques qui étaient fortes. Et Bougie à l'est et Tlemcen à l'ouest ne vont avoir d'autonomie que quand Tunis ou le Maroc seront faibles. Tlemcen vit et survit en fonction de la politique marocaine qui, elle, s'exerce dans le cadre d'un État. C'est ce que le Maroc a créé un empire. Et le Maroc, à partir de Fès et de Marrakech, va créer tous les empires almoravides, l'empire almohade, les mérinides, etc. Et là encore, c'est un grand complexe que nourrissent les Algériens. Parce que les Algériens le savent, ça. Ils savent qu'ils n'ont jamais constitué d'État. Ils regardent, avec l'air un peu jaloux, le voisin marocain. Autre point que je vais aborder, celui des grandes révoltes d'Abdelkader et de Mokrani, vues dans l'historiographie officielle comme des révoltes prénationales, alors que l'une est une révolte arabe et l'autre est une révolte berbère qui se sont exclues l'une et l'autre. Abdelkader n'était pas un pré-algérien. Abdelkader est un idricide d'une tribu idricide apparentée aux dynasties régnantes marocaines. Et Abdelkader, c'est un arabe qui combat non pas pour l'Algérie, qui combat pour la Houma. Et qui est le représentant, son père était le représentant du sultan du Maroc dans la région d'Oran, car cette région de l'Oranie est une région qui était en grande partie historiquement sous la dépendance marocaine.